عیسی عید خیمیان شوان داره. از اون به بعد عیسی جلیل میان گردستی نخستی یهودیه میان بیسه، چونکه حاکمان یهود خستی دونه بکشی. وقتی عید خیمیان که ایت از یهودیان عید بود نزدیک بسته، عیسی بررن اونا بگفتی دی ایا ترک کن و به یهودیه بشو تا تی هواداران کارایی که کنی بدینید، چونکه هر کی خیلی شناخته ببه خلوتی کار نکنه، تو که اکارا نکنی دنیای نشان بدن، چونکه حتی اون برارنم اون ایمان نورده بید. پس عیسی اوشانه بگفته می وقت هنوز فن رسه، اما شمیر هر وقتی مناسبه. دنیا نتونه از شما متنفر ببه، اما از من نفرت داره، چونکه من شهادت دهم که اون کاران بده. شما خودتان به عید بشید، من الان نیم، چونکه می وقت هنوز فن رسه. انا بگفته و جلیل میان بیسه. اما بعد از اون که اون برارن به عید بشویدی خودشون بشو، اما نه آشکارا بلکه خلوتی. پس حاکمان یهود عید موقع اونو دنبال بید و ورسیدی اون مرد کویسه. درباره اون مردم میان همه زیاد بود. تعدادی گفتیدی مرد خوبی ایسه و تعداد دیگر هم گفتیدی نه بلکه مردم گمراه کنه. چون از حاکمان یهود ترس داشتیدی هیچ کس درباره اون آشکارا حرف نزد. عیسی خانه خدا میان تعلیم ده. چون نیمی از عید بگذشته بود، عیسی به صحن معبد بمو و شروع به تعلیم بگوده. یهودیان تعجب بگودیدی و واورسیدی امرد که درس الهی نخنده، چطور تنه انقدر معلومات بداره؟ عیسی در روشان جواب بگفته می تعالیم از من نیه، بلکه از کسی ایسی که مرا اوسیه گوده. اگر کسی براستی بخیه که اون اراده انجام بده، فهمه که التعالیم از خدایه، یعنی که من از خودم گم. اونی که از خودش که به دنبال اینه که خودش جلال بده، اما اونی که خیلی کسیه که اون اوسیه گوده جلال بده رسکه و درون هیچ ناراستی نه. آیا موسی شریعت شما رو فنده؟ اما هیچ کدام از شما به اون عمل نکنیدی، پس چرا خیلی مرا بکشید؟ مردم جواب بده ایدی ترا دیو بزه کیه که تی کشتن دنبال ببه؟ عیسی در جواب اوشان بگفته من ایت معجزه بگودم و شما همته از اون ما تبوسیدی. موسی حکم ختنی شما رفته، البته ان نه از طرف موسی بود بلکه از طرف پیران و قوم بود و طبق احکام شمی پسران در روز شبات ختنه کنیدی. پس اگر انسان در روز شبات ختنه به تا موسی شریعت نشکفه، چرا عصبانی بیدی از انکی تمام بدن انسانی در روز شبات سلامتی ببخشم؟ سرسری داوری نکنید بلکه به حق داوری بکنید. مردم واکنش نسبت به عیسی حرفند. پس بعضی از اهالی اورشلیم بگفتیدی آیا ان هونی نیه که قصد دارید اونا بکشید؟
ببینید چطور آشکارا حرف زنه و اون هیچی نگیدی. آیا امکان داره که حاکمان قوم حقیقت بفهمه سیدی که اون هم مسیحه؟ امان دنیم که امرد از کوی بامو وقتی که مسیح ظهور بکنه کسی ننه که از کوی ایه. اون وقت عیسی موقع تعلیم معبد میانی با صدای بلند بگفته مرا شناسیدی و دنیدی که کویشینم، اما من از طرف خودم نموم، اونی که مرا اوسیه گوده حقه و شما اونه نشناسیدی، اما من اونه شناسم چون که من از اونم و اون مرا اوسیه گوده. پس خواستیدی که اونه گرفتار کنید، اما هیچ کی اونه دست درازه نگوده چون که اونه وقت فن رسیه بود. به هر حال خیلی از مردم اونه ایمان باوردیدی. شان گفتیدی که آیا وقتی مسیح بیه از هم مرد بیشتر معجزه کنه؟ اما فریسیان گوش فرسته که مردم درباره عیسی اجور هم کنیدی. پس سران کاهنان و فریسیان قراولان معبد اوسیه گودیدی تا اونه گرفتار کنید. اون وقت عیسی بگفته زمان کمیشی میام رئیسم، ازم به بعد او کسی ورجشم که مرا اوسیه گوده. می دنبال گردیدی اما پیدا نکنیدی و جایی که من شم شما نتاییدی بایید. پس یهودیان هم دیگر گفتیدی که امرد کویشه که امان نتنیمونه پیدا بکنیم، نکنه خیلی بشه یهودیان ورجه که بین یونانیان پراکنده دی و یونانیان تعلیم بده. اونو منظور چی بود که بگفته می دنبال گردیدی اما نتنیدی پیدا بکنید و جایی که من ایسم شما نتنیدی بایید.